Bonjour, troisième préparatoire. On va commencer notre deuxième unité. À titre de préparer un dîner. Ça va être le tadadi, Inch'Allah, nous allons nous parler. Charles et l'ouest de Tania. Benoît, préparer un dîner. Taghiz Aché ou Tahdir Aché. Sur première page dans le livre. Pour commencer, observe la photo, lis le texte, puis réponds aux questions. نلاحظ الصورة ثم أجب أقرأ النص ثم أجب عن الأسئلة. أول حاجة عندنا هي مدينة أكلة، احنا هنتكلم في الوحدة دي هنتعرف على الأطعمة والخضار والفواكه والحاجات اللازمة في المطبخ كويزين. هو بيعرض، احنا تعودنا ان هو بيعرض في الكتاب اول حاجة عن ثقافة عن الثقافة الفرنسية، وتاني حاجة عن الثقافة في مصر. هنا هنحس مستوى الأكل والأطعمة، فهنشوف مع بعض أول حاجة غوندان أو فور. غوندان أو فور، غوندان ده نوع من أنواع السمك، وفور في الفرن. أول حاجة مكتوب هنا على الإيدين اليمين غرو روجي غوندان أو دو مويان و أن غرو روجي غوندان أو دو مويان. هنجيب روجي غوندان ده نوع من أنواع السمك جرو كبير أو اتنين متوسطين. تاني حاجة دو زونيون بصلتين. تالت حاجة إن جروس تومات طماطم كبيرة. تاني حاجة دو كاروت جزرتين، سل ملح بواف فلفل تان زعتر كويري أسوب دويل دوليف. هنا يعني معلقة من زيت الزيتون. طب عندنا الكسيك، الكسيك قلنا دي كلمات مساعدة. أول حاجة عندنا أن روجي غوردان، أن روجي غوندان، أن روجي غوندان، أنونيون، أنونيون، لوسيل، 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 لو بواف، لو تان، دوليل، دوليف، دوليل، دوليف، لافي، أروزي، أجوتي، فير كوير، عندنا فير كوير يعني يسوي. بنا بقى طريقة العمل، هنعمل ايه؟ اول حاجة لافي لو بواسون يعني نغسل السمك، نغسل السمك، بواسون السمك. متي لو دون ان بلا، انا ضعه في طبق. اي تو تو تور متي لا تومات اي لي زونيون كوبي، وحاوتو او نحيطو بالطماطم والبصل المتقطعين. سالي بوافري، هنضع الملح وبوافري، هنضع الفلفل. اجوتي لو تان اي اروزي دو لويل دوليف، والزعتر، وهنسقي اروزي دو لويل دوليف، وهنسقي بزيت الزيتون. فيت كوير دون زان فور ا 400 دقري بوندون 15 مينيت، وهنسوي في الفرن على درجة حرارة 400 خلال 15 دقيقة. 7 مينيت بور دو غوندان مويان، ولو كانوا سمكتين هياخدوا 7 دقايق، سمكتين متوسطين ياخدوا 7 دقايق. سيرفي لو شو، وكمان في الآخر بيقول لك قدمها سخنة. تمام، on va continuer les questions. طيب مدينا بقى ال question على ال احنا خدنا طريقة السمك اللي احنا شفناها، نشوف مع بعض. ميتغي أوفو ديفون شاك فراز،
mais vrai ou faux devant chaque phrase. On a dans la mitzvah à photo à même col gomme. Numéro 1, on arrose l'objet avec de l'huile d'olive, de l'inscrit et la samak, de zéte zatoun. Vrai, qui va avoir le haga, vrai. 2, on met du citron avec le poisson, on met du citron avec le poisson, mais on a la moune, la maganache c'est la moune, il n'est pas fou. On a un oignon, tomate, salé, sel, sel, la malle, poivre, le fil, il n'est pas numéro B, fou. Pour faire le rouget, on le coupe en morceaux. يعني ايه عشان نعمل السمك بنقطعه الى قطع ها لا فو احنا قلنا بنسيبه زي ما هو اوكي نيميرو دي il faut ajouter du sel et du poivre يجب وضع ملح وفلفل vrai صح او On sert le rouget chaud. On sert le rouget chaud. Ben, un démon. Seront? Oui. D'accord? Numéro 2. Répond. Agir. Biologue A. Trouve le nom de légumes. Aïs, ism, lénoïne, khodor. Donc, nous allons le A. On va aller tomate, oignon. Tomate et oignon et tomates. Ah, tomate et carotte. Tomate et carotte. C'est ça. B. Relève trois verbes qui ont rapport avec la cuisine. Estachir, talal afael, lahom aloko, b. Il m'adbach. Top, mungin ou faire cuire. Faire cuire, vous savez. Andin etani, andin ser. Servir, servir, là, il codem. On a poivré, de faire le verbe, le filfil, il fait le fil, yani. Salé, il m'a l'air le haga. Salé, après, ou a. Bas, on a كده خلصنا الباج دي. ندخل بقى كده احنا عرضنا حاجة من الثقافة الفرنسية طبق بياكلوه الفرنسويين نوع من انواع السمك وعرفنا ازاي بيسووه او بيطبخوه La page suivante Observe la photo, lis le document puis répond aux questions. بعنوان تاجن دوبامية ألينيو تاجن دوبامية ألينيو يعني طاجن بامية باللحمة الضاني عندنا لكسيك احنا كده بقى خلاص دخلنا في الثقافه الفرنسيه الثقافه المصريه طاجن باميه باللحمه الضاني ده اكله شعبيه مصريه المصريين بيعملوها وبيحبوها كتير نشوف اللكسيك عندنا ام موتون ان موتون دي فاي دو فيان فارسي دي فاي دو فيان فارسي ورق العنب Le beurre, le beurre. Une gousse d'ail, une gousse d'ail. Laver, laver. Bouillir, bouillir, bouillir. Verser, verser. D'accord? Commence la leçon. Monsieur Reda, le père de Gamal. A invité Jean Morel, sa femme et ses parents à visiter Mansour. Monsieur Reda, Baba Gamel, Da'a Jean Morel, Sadiq Gamel, sa femme aux Aougetou et ses parents Baba Walid Jean Morel, et le nom Mosk, où tu as le nom de la fausse Hafi Mosk, où tu as le nom de la maïlimse Hafiya. دعاهم بابا جمال دعاهم مسيو رضا لزيارة المنصور La mère de Gamal leur a préparé un repas égyptien. مامت جمال
حضرت لهم وجبة أو جهزت لهم وجبة مصرية، أكلة مصرية. أنت جين دو بامية دو ري دو لا فيوند دو موتون غريي دي فيي دو فيان فارسي. طاجن بامية، رز، لحم خروف مشوي، وورق عنب المحشي. Et comme dessert, des fruits frais. Ou كمان الحلويات الفواكه الطازجة. La page suivante. On a un dialogue. Pendant le repas. حصل بقى إيه؟ حصل في dialogue حوار أثناء الأكل بين مين ومين؟ عندنا من لوبير دو جان، لوبير دو جان، la mère de Gamal et la mère de Jean. نبتدي. لوبير دو جان: Oh, tout est bon, surtout ce plat. الله، ده كله حاجة حلوة، وخاصة هذا الطبق. La mère de Gamal, maman Gamal: C'est un tagine de bamia. Vous en voulez encore? Vous en voulez encore? Da tagine bamia, halek aiz teni? Le beurre de Jean: Oui, merci. Oh, naam, chok. Qu'est-ce qu'il faut pour le faire? Salut, naba, maman Jean. Maman Jean. سألتها قالت لها ايه ده وايه اللي لازم نعمله عشان ما الذي يجب ان نفعله عشان يعني ايه يطلع الطاجن بامي حلو كده زي بتاعك. لا اون بران ان كيلو جرام دو باميا. هنا بقى ايه طريقه عمل الطاجن. اون بران ان كيلو جرام دو باميا، ان دومي كيلو جرام دو تومات، ان دومي كيلو جرام دو فيوند دو موتون، 100 جرام دو بار، دو زونيون، de l'ail, du sel et du poivre. Et là, bosser cette. Et on a un écout, un guide, kilo bami. Ou quand même, nous ce kilo outre, en tomate. Ou nous ce kilo lahm, le chaouf, ou lahm don. Ou 100 grammes de zibda, ou basaltin, ou thon, ou malh, ou felf. La mère va te demander comment préparez-vous ce plat. طب عايزه بقى الخطوات، اقول لي طب هعمل ايه، ازاي بتحضريه؟ ها قالت لها ايه بقى la mère de Gamal: D'abord, vous faites cuire la viande et l'oignon dans le beurre pendant 30 minutes. اول حاجه هتسوي اللحمه والبصل في الزبده مده نص ساعه. Ensuite, vous ajoutez le jus de tomate et le bamia que vous avez déjà préparé. بعد كده هتضيفي عصير الطماطم والبامية اللي انت كنت محضراه قبل كده. Vous laissez cuire pendant 15 minutes. هتسيبيها تستوي في قد ايه؟ 15 دقيقة. Vous ajoutez l'ail haché. وهتضيف الثوم المفروم. Enfin, vous versez le tout dans un tagine. وفي النهاية انت هتجيبيهم كلهم هتصبيهم في الطاجن. Vous le mettez au four pendant 15 minutes. وهتحطيهم في الطاجن في الفرن لمدة 15 دقيقة. Vous le mettez au four pendant 15 minutes, خلاص. C'est encore plus délicieux si vous ajoutez quelques gouttes de citron. Là, il va être très bien. La mère de Jean: Mon mari a aimé ce plat. جوزي حب الطبق ده قوي. Je vais essayer de le faire quand je rentrerai chez moi. انا هجرب اعمله لما نرجع عندنا. Complète avec le bon groupe. هنبدا بقى نشوف الاسئله. A: On mange chez Note. On mange chez
بناكل عند مين او هما بياكلوا عند مين؟ مسيو رضا، جان، لوبير دو جان. يبقى مسيو رضا، اول حاجة مسيو رضا. لوبير دو جان دو جان ايمي سورتو، حب ايه بقى بابا جان؟ اعجب ايه؟ لو ري الرز ولا لو تاجين دو باميا لو في دو فيان فارسي لو تاجين دو باميا. ب سور لا نمرو سي سور لا تابل اون فوا، سور لا تابل اون فوا. على الترابيزه دي احنا شفنا ايه؟ 4 فرنسيه، 4 ايجيبسيان، 6 بيرسون. طب انا كاتبة من فوق، مين كان قاعد على الطابلة؟ ميسيو ريدا، سا فام، جون موريل. جون موريل سا فام وزوجته وبابا ومامته، كده كام؟ كده سي بيرسون. كام؟ سي بيرسون، ست أشخاص. سي نوت كي أ بريباري لو روبا، مين اللي حضر الأكل أو الوجبة؟ نمرو دي، مين اللي حضر؟ لا فام دو ميسيو ريدا، لا مير دو جان، لا فام دو جان. يبقى لا فام دو ميسيو ريدا، زوجة ميسيو ريدا. اوكي، يبقى أول حاجة ميسيو ريدا، ا ميسيو ريدا، ب لو تاجين دو باميا، س سي بيرسون، de la femme de monsieur Ed. La suivante, mais vrai ou faux devant chaque phrase. Mais vrai ou faux devant chaque phrase. Dans la mitzahavata, à même collabo. Numéro 1, avec l'opamia, on met des tomates. Avec l'opamia, on met des tomates. مع البامية بنحط طماطم. وي فري صح، بنحط ايه؟ طماطم او عصير طماطم. من صح. ب او تاجين دو بامية اون اجوت دو لاي، او تاجين دو بامية اون اجوت دو لاي. فري صح، بنضيف طاجين بامية التوم. صح. الفو سي الفو الفو تاجوتي دي كاروت ا سو بلا، يجب أن نضيف جزر إلى هذا الطبق. فو نضيف إيه؟ هي قالت لها إيه؟ سيترون. كمان قالت لها مش سيترون، قالت لها جود دو سيترون، كمان قطرات الليمون. نمرو دي، أن لاس لو تاجين أو فور بوندون 30 مينوت، هنسيب الطاجن في الفرن مدة 30 دقيقة. فو هي قالت ايه؟ هنسيبه في الفرن 15 مينوت، 15 بس، 15 دقيقة بس. او او منو il y a deux feuilles de viande farci، في القائمة بتاعت الأكل بتاعت la femme de monsieur Reda il y a deux feuilles de viande farci، كان في ورق العنب المحشي. فري صح. دكتور، يبقى أول حاجة première fois A vrai، B vrai، C faux، D faux، E vrai. 5 réponds. A أجب على الأسئلة. A trouve le nom de deux légumes. عايزين ندي نجد اسمين لي الخضار اللي اتذكروا في القطع. عندنا مين؟ بامية صح، التاني عندنا طماط اي اونيون صح. داكور، يبقى بامية طماط صح. ب سولين دو فيرب كي اون رابور افيك لا كويزين، عايز فيربين ليهم علاقة بالمطبخ. قلنا faire cuire يعني يسوي،
وكمان عندنا ايه تاني؟ بريباري برضو يحضر، واجوتي تمام يحضر ويضيف. داكور. وعندنا فيرسي يصب، وممكن نقول بوير يغلي. نمرو سي، تروف ديمو، تروف ليمو كي ديزين لو بوا. عايزين ايه بقى؟ الكلمات اللي بتشير الى الاوزان او بتدل على الاوزان. عندنا ايه؟ ان كيلوغرام، دومي كيلوغرام اللي هو كيلوغرام ونص كيلوغرام. داكور. نمرو دي، نوم تروا اليمون، تروا اليمون كي سو تروف دون لو تاجين دو باميه. سمي ثلاث عناصر، اولنا ثلاث عناصر موجوده في طاجن الباميه. ها عندنا ايه؟ تومات، دي تومات طماطم، دو فيوند دو موتون، دو لا فيوند دو موتون لحمه الخروف او لحمه الضاني، دو زونيون او دي زونيون البصلتين او بصل. في كتير. يبقى انا قلت ايه؟ تومات، دي تومات، دو فيوند دو موتون، دو زونيون، ممكن حتى نقول دو لاي التوم، جوس ال اي دي بواف صاحب الملح والفلفل. 6 كومبليت افيك دي مو بري دو دوكيمون. كومبليت افيك دي مو بري دو دوكيمون، اكمل بكلمات ماخوذه من النص. سو دوكيمون بارلي دان سو دوكيمون parle d'un chez une famille égyptienne. D'un repas. D'un repas. Akla. Ou wagba. عند عائلة مصرية. D'accord. يبقى ده روبا شيز اون فامي في ايجيبسيان. لا مير مي با نوت ا بريباري ان تاجين دو باميا. مين اللي حضره؟ لا فام دو مسيو ريدا او لا مير دو جمال. الاثنين صح. كو لي بارون دو جون اون ان اول بارون Et ouais, les gens ont aimé surtout le tagen de bamia. Attends, ten. Ce document parle d'un repas chez une famille égyptienne. Donc, un repas. Donc, on le déjeuner. D'accord? Regarde. شيز من فامي ايجيبسيان، تحدث عن وجبة أو غدا عند عائلة مصرية. La mère a préparé un tagine de bamia. La mère du Gamal أو la femme du monsieur Red. ننسى. Les notes de Jean. Les parents de Jean. Et ouais, les gens ont aimé le habou. Surtout le, mais le habou octobre, le père. Surtout le père. Et bien, après, et la mère de Gamal a préparé un tagin de bamia que les parents de Jean ont aimé, surtout le père. Surtout le père. On a fini notre lecture de l'unité 2. احنا كده خلصنا قراية الواحدة. كمان حاليا عليها question. Merci. Troisième évaluation et au revoir.